دروت درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتت، غم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، اے زند تہا بازیں انچیں مردم است کہ آ ہرچ حالت آہیں، وش حالیں، ہرچ وڑے، بلے آ تکانسریں، دل صدق نہیں، مطمئن نہیں۔ آ ہمے لوٹیت کہ منا گیش ءَ چہ گیش برسی، منا گیش ءَ چہ گیش مال برسی، گیش ءَ چہ گیش منا دولت بہ بی، گیش ءَ چہ گیش منی کرا جاہ و مقام بہ بیت، یک من مزنیں عہدہ یے سرا بہ باں۔ او آئی ءِ دل ءَ چاریں نیمگ ءَ پریشانی ایں، تکانسری ایں، دگہ ہچ چیز نہیں۔ یک انچیں مردے است ات کہ آ وسر و تکانسر ات، پریشان ات، 24 ساعت ات، ملور و مونجا ات۔ یک روچے وتی یک سنگتی ءِ کرا شت کہ من چے بکناں کہ من 24 ساعت ءَ ملور آں، مونجا آں، حالانکہ ہرچی منی کرا است ایں، من چے بکناں؟ آئی ءِ سنگت ءَ سوج دات کہ فلاں جاگہ، چوشیں کلبر وڑیں جاگہے ءَ، کوچگے ءَ یک مردے است ایں، بزرگے، تو برو آئی ءِ کرا، ترا سوج کن، بلکہ بند و تائیدی دنت، تو شر بے۔ اے دگہ روچ ءَ، نیم روچ ءَ ایشی ءَ کٹکیں چداں چہ شاہ ءَ پہ جنان و پروشان دیم پہ کلبر ءَ شت و وتا ہما بزرگ ءِ کرا سر کو۔ نوں آ بزرگ کوچگے ءَ نشتہ، مالدارے، آئی ءِ کرا 50 ءَ گیش، 100 ءَ گیش ہشتر انت۔ اے مرد تا اودا سر بو، جہل ءَ سر ات۔ گڑا ایشی ءَ وتی قصہ بیان کت بزرگ ءِ کرا، سلام و دروت ءَ چہ پد کہ بیا کہ ما اے وڑیں یک جاورے ءَ دچار آں، ما چے بکناں؟ بزرگ ءَ گوشت کہ نوں بے وہد ایں، نوں شپ نزیک سرا اتکا، تو شپا ادا منی کرا بپس، منی آ گدام ءَ برو بپس و گدان ءِ تہا آرام بکن۔ بلے ہاں، یک کارے بکن گوں، اے گدان ءِ دیما کہ منی اشتراں یک تکلیفے بکن، اے اشتراں تو بجوکین و بوپس۔ 100 اشتراں، 50 اشتراں، اے کاہ ورگاں، وتی کاہاں کہ وراں، اشاں یک یکا بجوکین و بند و پدا بوپس۔ کماش شت، بزرگ شت وتی گدانا۔ اے مرد شت ہمے اشترانی کرا و وداریگ بوت کہ اے وتی کاہاں ورنت، تا کہ مگرب بو، روچ ایر شت و اے اشتر ءِ سادا گپت اے مرد جوکینیت، آئی ءَ جوکینیت، سئے چار جوکینیت، پدا چک جنت کہ پشتا اشتر پدا پاد اتکگاں۔ جوکینان، جوکینان، 10، 15 جوکینی، چک جنت، دگہ سئے آ دیما پاد اتکاں۔ پدا رو سر، آ سرا آہانا جوکینی، چاری آ دیمے پدا پاد اتکگاں، ہما کہ من جوکینتگاں۔ ہمے وڑا جوکینان و اشتر پدا پاد کایاں۔ ہمے وڑا، ہمے وڑا سہب بی۔ کماش مرد، ہمے بزرگ کیت ہمے مرد کرا کہ حال کن باریں دوشی تئی شپ چون گوستا؟ گوشی، واجہ من و دوشی سجہیں شپا آگاہ بوتگاں۔ کماشا گو پرچا؟ گوشی، من و سجہیں شپا تئی اشترانی جوکینگ ءِ کوشش کتا، من دو واپیناں چار پاد کے، یکے واپیناں دگہ سئے پاد کے، جوکیناں دگہ سئے پاد کے۔ اے تئی اشتر گوں من سنبھال، من سجہیں شپا من اشترانی جوکینگ ءَ و بندگا گوں دلگوش بوتگاں تاکہ اللہ ءِ سباہیگا سہب بوتا۔ گوشی، ہاں۔ جوان۔ بیا، بیا منی کرا بنند۔ کماشا شیر چاہے ہیریتک و دیما دات۔ گوشی، چاہا بور۔ یک گپے یاد بدار، زندگی ہم ہمے وڑا اشترانی وڑا ایں۔ زندگی ءِ رنج، زندگی ءِ پریشانی، زندگی ءِ درد، زندگی ءِ مشکل، جیڑہ و جاور، اے درست ہمے اشترانی وڑا انت۔ گوشی، چون؟ گوشی، انچو کہ تو دوشی سجہیں شپا یک اشترے جوکینتا، پدا دومی اشتر پاد اتکا، دو جوکینتا، سیمی پاد اتکا۔ زندگی ہچبر آسودگ نہیں۔ زندگی ءِ یک پریشانی ہلاس بی، دومی جاہ جنت۔ یک دردے ہیرموش بیت، دومی جاہ جنت۔ زندگی ہچبر سادہ نہیں۔ زندگی ءِ توکا اے چست و ہیر زند ءِ ہمراہ انت۔ ہمے زندگی ءِ زیبائی ایں۔ تکانسر مبو، پریشان مبو، وتا مونجا مکن۔ زندگی ءِ ہمے پریشانی، ہمے درداں اشاں بزور گوں، یکے واپینے، یکے پاد کئے، اے زندگی ءِ ہمراہ، اے زندگی ءِ زیبائی، ہمے وڑا زندگی دیما برگی ایں۔ ہمے زندگی ءِ نام ایں۔ مرد جیڑگے ءَ کپت و چما روچا مردا فیصلہ و سوڑگ کت کہ منا زند وتی ہمے حالتا گوازینگی ایں، ہمے جیڑہانی مقابلہ کنگی ایں، ہمے پریشانیانی دیم دارگی ایں۔ اے زندگی ہمراہ آں، من پرچہ وتی زندا براں؟ شرپمنداں، اے کسانیں قصہ ات۔ وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگشی ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔